وقد قال النبي صلى الله عليه وسلم، إرجما ربي نجي يجي شيخ الإسلام تيميان ميجي نجي دقيقة جولت: ليس الذنب أسرع عقوبة من البغي وقطيعة الرحم. من البغي، موتي ظالم دانغا نمتر كانفتو. اسمع، ليس الذنب جي رسولي صلوات ربي السلام عليه، ليس الذنب، ليس انتاني الذنب دلين أسرع عقوبة تأكان كتاني سيد الدف، أدمني سيد الدف، هي دلي أدمني سي أكان الدف. نما دانغا نما تركانفتو، نما هوري نما سامو، نما إيغا نما غنكو، نما غرتي ظلمي أوف، سواء كان نما خبآ توس، موتما توس، أبا فدي. وقطيعة الرحم، نما رحم سامرو، عقوبة دليني تددفتي، دليني تددفتي أبا إيه ددفتي على أختي. عجب، أكن جاء رسول صلوات ربي السلام عليه: ليس الذنب أسرع عقوبة من البغي وقطيعة الرحم. دلينا كان قرتي ددفتو قبل جت، دلينا كان ددفتو قبل جت، نما دانغا نما بليس أبو، نما ميدو، نما قرتي كمالي نما قدو اتي ددف ربي سبحانه وتعالى. نما رحم سامروس، يا أيها القاطع الرحم، يا نما قرتي رحم سامرو، يا نما أفانينيس دانغا نما دبرو، يا نما قرتي هوري نما سامون دانغا نما دبرو، يا نما جيسودان دانغا نما دبرو. اتق الله، ربي صدادو. أيها الظالم، دلين سد الدفتي فقومتي أمتي سدفتي. هكذا قال شيخ الإسلام تيمية. إذن الظالم ظالم قرتي أدم الفلاح إملكاو، نمني ظالما إملكاو. نمبر 1 قبضو تاين: إنه لا يفلح الظالمون. جي ربين في سورة الأنعام الرت ظالمني كمل كوين ربين دبت إيه إنه لا يفلح الظالمون، ظالمني ملكاو أبدا، ملكاو ظالمني إيه ظالمني نما ملكويني أبدا إيه. خسارة من أينيو ظالم، ظالمني نمني نما ميدو خسارة ما، ولا يزيد الظالمين إلا خسارا، خسارة ملي وني دبلا تكنجرت ظالم يجو. ظالمني نمني ثاني تم سنجر، ظالم نمو غمدو ملي نمني ثاني تم سنجر، خيري ربي غرتي ثاني إيسا جونجر أبدا. أوه واقبنو إني ملي إيه إن عبد فاجر، عبد فاجر مجرم. شفتا؟ إذن ظالمة نمو راقم مدملي خغرتي أجايب أجايب دوبا. أكمي برنوتا فرطة ريات، أكمي برنوتا فرطة أين يرى فرطة برنوت، أكمي برنوتا فرطة. ظالمني نمني نما ميدو أبدا، نمني ساتم سجر، يتاما بوچسني، مسكينة ميغا بوچسني، علماء ميغا بوچسني، شيخوتي ميغا بوچسني، نگاده ميغا بوچسني، ظالمة ميغا غرتي نما ميغا غرتي زلمني تكا قدان إساني را غرتي بوي دعاء إنساني لأنصرنك ولو بعد حين كذا چوبر. إنما غرتي أركول قبي قدچي سا سامن، كمال لك سا سامن، قبيا باسن، كمال قدن. أيها الظالم، أيها الظالم، يوم ما غرتي أتك أرادي فرت، سواء كان أبا فدياتو موتمان الدنيا متى يستيقظون؟ يوم قابني إسان دمكن، يوم مال ربي سبحانه وتعالى ظالمني أكنما إسا تمس إن قمني. وما للظالمين من أنصار، ظالما نما إساني تمس نمن جرج ربين أبدا. وقال الله عز وجل أيضا: وما للظالمين من حميم ولا شفيع يطاع. من قدون ايجت إساني دابتون منجر. Gaafa nagayaa dadhaban, aboo ta'a, dhiisaa, kan akkana godhi, kan akkana ta'e. أيها الظالم، الظلم ظلمات يوم القيامة. Miidhaan gartee dukkana gartee gaafa qiyaamaa. ولا تحسبن الله غافلا عما يعمل الظالمون. Kana jaaba Rabbi سبحانه وتعالى. Yaa ergamaa kiyya، ولا تحسبن hin seyin، ولا تحسبن الله غافلا عما يعمل الظالمون. Zaalimoonni, warri akkaan nama miidhu, warri akkaan cubbuu dalagu, warri akkaan zulmii dalagu, ka Rabbiin سبحانه وتعالى isaan quban qabne seeta? Ka Rabbiin سبحانه وتعالى isaan quban qabne seeta? Hin seyin abadan, hin seyin abadan. إنما يؤخرهم ليوم تشخص فيه الأبصار. La guyyaa xiqqeenyaa على رؤوس الخلائق. Ummata irratti يوم القيامة dirree qiyaamaa irratti xiqqaatan, xiqqaachuuf ta'an. Xiqqeenyi sanii olii hin jiru. Xiqqeenyi immoo duniyaa irratti gartee ألا ساء ما يزرون. Nama gartee TV hate fakkeenyaa, nama gartee re'ee hate, re'ee gubbaarra kaayanii haattu leebaa jaanii gartee magaalaa keessa deemaniin, kuni duniyaa irratti namni san ganda san gallakkiseetuma deemuu malee waa takka ha korbeeysa hate, korbeeysa isarra kaayanii haattu leebaa jaanii gartee irra kaayanii deemaniin akbar xiqqeenya gartee irra guddaa. Walaakin xiqqeenya gartee aakiratti isee eeggaturra bada, xiqqeenya aakiratti isee eeggaturra hama. أيها الظالم، إذن maal jee? وترى الظالمين jee Rabbi سبحانه وتعالى لما رأوا العذاب. Zaalima arguuf teeysa gartee يوم القيامة wayta jahannam ibidda arkan. يقولون waan jaan: هل إلى مرد من سبيل. Aboo, duniyatti akka nu deebisa laal. Wayta qabanii gartee akkasit deemanii san, way silaan kayrii dalage, way silaan akkana ta'e, way silaan maal faayidaa qabdi? اتقوا الظلم فإن الظلم ظلمات يوم القيامة. اتقوا الظلم jee رسول الإسلام. Aboo, nama miidhuu firraa eegaa. Yaa mootota gartee duniyaa, nama miidhuu firraa eegaa. أنتم أيضا isinilleen namayyuu gartee namni nama miidhu karaansaa kanuma, karaansaa xiqqeenyuma. Warra kalee aangoorra jiru ka Rabbii سبحانه وتعالى xiqqeessu. إذن دعوة المظلوم، du'aayin nama gartee zallamamee, du'aayin nama miidhamee, والله Rabbiin سبحانه وتعالى لأنصرنك ولو بعد حين sumaafin tumsaadha bar. دعوة المظلوم مستجابة. Du'aayin nama miidhamee Rabbiin ni qeebala. عن زيد بن أسلم عن أبيه أن عمر بن الخطاب رضي الله عنه، زمن قرتي عمر بن الخطاب، استعمل مولى له يدعى هنيا نمجام، فقال: يا هني، اضمم جناحك عن المسلمين واتقي دعوة المظلوم. Eeggadhu, du'aayii nama zallamamee firraa eegi. Ee, ani gartee bulchaan si godha ganda kanaatti, du'aayii nama zallamamee, nama miidhin firraa eegi, nama miidhurraa. ثلاثة دعوات مستجابة. Du'aayiin gartee sadi qeebalamtu. لا شك فيه، دعوة المظلوم ودعوة المسافر ودعوة الوالد على ولده. دعاء أبان المرقد، دعاء مسافرة، دعاء نمزل ربي نكيبلا، ربي نكيبلا سبحانه وتعالى. إذن.